سلام كم يتوعلو زخبركم تخاتل مدبات اير تي في ساعتنا اخيلون لو مع 19 سنه سلالو زينات وشتنوت ان حيزلكم قريب لهم اقدما نمكتالكم بخرب زعدم ارسيم اسمرومي بقند نطبطات تخفلم زيغاتات نسدرابي سوا زغبر ودغف كينو قطبات زخيد عميق ترغم كم زلوه تغليصو سماتات جملاو هلكت حريقو تذكرهم عوضاز نوبر زيغاتات سماتاتهم بحدن يذكرلو بريزيدنت ترامب قبل لتاو نبره تشاينا توسع قرص كم زوسن اطنققوم امريكان دوب كوريان حبراوي وتهدراوي لممدات كم زون زفو حبيرن اب اندونيسيا بحدقه متحل جالبا 10 سبات مويتم كون 5 خلو تغليصو زرزر زينا زيغاتات نسدرابي سوا ازغبر ودغف كينو قطبا زخيد عميق ترغم كم زلوه تغليصو شويت قبر برهان زدالو تصبصاب شامت ولد خقربايو زيغاتات نسدرابيت سوات زغبرو ገንዘባውን عينتاون دغف كينو قطباوي زخيد عميق ترغم كم زلوه اب ሚኒስትሪ ዕዮን ሰብአዊ ድሕነትን ዳይሬክተር ጨንፈር ድሕነት ስድራ ስዋት አቶ ዘርአይ ተኽለአብ ገሊጹም ኣብ ርእስቲ መንግስቲ ንስድራ ስዋት ዝኸፍሎ ደበስ ኣብ ውሽጥን ወፃን ዝነብሩ ዜጋታት ብውልቅም ብኮምን ገንዘባው ደገፋ ምግባር መንበር አበይቲ ኣብ ምስራሕን ምጽጋንን ኣብ ወቅቲ ማሕረስን ምእታው ምህርትን ወፈራታት ኣብ ምክያድ ከም ዝነጥፉ ዝሓበር አቶ ዘርአይ እዚ مرأያ ናይቲ ንሰማዕታቶም ዘለዎም ኣኽብሮት ምዃኑ ኣብሪሁም ማሕረስ ኣሎ ትምዝራ ኣሎ ትምጽሐ ኣሎ ተዓጺድ ኣሎ አላሎ ካልኡን ኣብ ምህናጽ ቤቱን ሓድሽ ህንጻት ሃንጽሎ ኣብ ገጠራት ማለት ምጽጋን ዛይ ዝበረሰ ገዛታቱን የካይድ ናይ ስድራ ስዋት ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ዜጋታት ብወለንቶም ሓላፍነት ምእላይ ስድራ ስዋት ክወስዱ ካብ ዝጅምሩ ዛጊት ን13259 ስድራ ስዋት ልዕሊ 102 ሚልዮን ናቕፋ ገንዘባዊ ሓገዝ ክግበር እንከሎ ብልዕሊ 1 ሚልዮን ናቕፋ ድማ ን55 ስድራ ስዋት ብዓይነት ከም ዘጠየሱ ን13 ስድራ ቤታት ድማ ስልጠናታት ብምሃብ ኣብ መነባብሮን ዘይንዓቀበርክቶ ከም ዝገበሩ ሓቢሩም ኣብ ውሽጢ ሃገር ዝነብሩ ዜጋታት ድማ ን1664 ስድራ ቤታት ናይ ኣስታት 14.7 ሚልዮን ናቕፋ ገንዘባዊ ሓገዝ ከም ዝገበሩ ኣስታት 6 ሚልዮን ናቕፋ ወጻኢታት ብምግባር ከዓ ን398 ስድራ ቤታት ብዓይነት ከም ዘጠያየሱ ን105 ድማ ስልጠናታት ሂቦም ከም ዘጠያየሱ ብምጥቃስ ነዚ ቅዱስ ተበግሶ ኩሉ ዜጋ ክስዕቦ ኣዘኻኺሮም ዝውሃቦም ገንዘባዊ ደገፉን ወይ ምጥያስ ኣብ ልዕልቲ መንግስቲ ዝህቦም ወርዓዊ ደበሲ كم سلز خانجي أمنا وبرام توصل دقف ويا حاجز كم زخانة مزايد تراترني مالتي قال انتهي لعلز جنزة زي جنزة ودقف كون ويا متياس سدرا سوات تغني زيارة تاش مزجورم نفسهم دقومن بتتك أمتي ليناس إن زخان زي قاتات عفلتو جنزة به ويتقدس النت بنركبهم أزي منفسها بحثها فتير اللامي تايم بالي جزي كابتي جنزة ودقف زياراتي اتولد سوء أزرقبه فقرن تسفان متبعان كأزعابي مخالي كابتي جنزباون عينتاون دقف اتفقري تسفان متبعني عبز بلا أتو زرعي أب مونغو سدرا سواتن دقف زقبرو زيغاتاتن دلدل بيت السبا وزمدنا بمفتارو اتين خلت عمد تباهيلو زوات ولنتاو مدب مئلاي سدرا سوات كابون لعلي كم زغطسل أرديوم ناكل تعامد كزيوهم أغيلكم هم خالق تنا تحقازي ويسوقون سرابي سوء تقوى هابوكم استوالو نحن ناسكن كتسلينا عين قد فهمنا يجيبوا زحات الله كساب زلنا عين قد فكنا زولهم رخيبون عتم زبلهم الله لازم تاين على بالله على جيبزي تزمدنا بتاع مصبوي زمدنا ونتاي خم تقدمه تقسكو صدر سوات جنزباوي وين قرا ورب حاصل زرخو تراي كل نتاج يراما بقول دقوم نفسهم عفلت قصر زرخوي إذا فترة ما فاسا بعد ما مونغو سرا سوات دقفتن ناي ولادن ولدن ناي حافتن حاون زمدنا فتيرة أبوشتن واتسان زنبر زيغاتات نازيوم تقومات سدرا سوات زقبرو بمصنعات استدقفن بمينستر عيون سبا ودحنتن زدت مأكلن حاجزات أب كل تشحن شو عتن كل تشحن شو مونتن زجمر خوينو زاقيت واتسان زنبرو كاب حدك سب 54 سدرا بيتات أبوشتي هاجر زركبو دما كاب حدك حساب سوسا سدرا بيتات نايم إلي حلافنت وسيدم كم زلو تفليتم
بأقطام 10 سنة سمعت جملة وهلكت حرقيقو تذكرهم وكيل إيرينا إبراهيم عمر زدال واتساب ياسين صالح بأقطام 10 سنة معلت سمعتات إرترا أب شهن 975 شهن 976 أب حرقيقو بأريميناو قفعتات مجزات سرعة درق نستغطلو لألي 350 زيقاتات نايزخر مدب تخايدون أبتي لومي 19 سنة استخايدن بركت زبالة هزبي زتساتفون مدب وانا دايركتر كفلي باهلن توريزمن زوبا سيميناوي كيح بحري ويزارو زينب عمر أبزس مع التقال أتألاما نتقدمي 42 عمتات أبلعلي نتوهان زيقاتات زتفتسمة زسكحكح قفعي بحابن إنا ذكرنا حدروم بعيو بمتكبار بلتسك تهاجر نمهنا تقالنا نمحداسكم زخونة قليس أما حداري كتما باطع آيتو هايلا أسفها بوغنو نبرتن آيت كبابي أب حرنتاوك ألسين زنوبروم عزيز تراب متكاس اتي نيرترا مريتان برد سبا آيد لينان كابزبلا تحساسبا غزاة زنقلة آرميناو قفعتات نتي حزب زيادة كم زحرنون قالسون ناتنت بزلعالك قصل صنعات كم زدربون حبيروم وكيل تولدتي حرقيقو آتا حسن سعد دما أب حرقيقو أب لعلو نتوهان زيقاتات زتخايدة جاملاو هلكيت أكالن مغطلتان نايتي مس مجمار برتاوك آلسي أب لعلو ملا حزب إرتراس تفتسمه قفعتات مجزاتاو سرعات إيجابيا خمزخونة تغيسو إذا قفعتات زي بأنصارتي علامو نهزبي مليسو أب قالسو خمزة صنعن سورؤو كمزة سسنن يجيرو كبل قليسوم إزي أم حداري زوبا سميناوي كيح بحري بريغادر جنرال تخلى لبسو زي تساتفو مدب منبر أخليل أنبابان متكال قربن كمون سنة باباوي مساناد أوتات زتغالي نيروم إذا خمزيلون كله نبرت حرقيقو أبزهابو ريتو بتز تفتسمه قفعتات ناب سدة زمرحو زيقاتات دهرنا تنت ناب هاقروم تمليسوم أب هاقراو مدبات لمعاتن مختن يستاتفو كم زلو إذن أي صنعات منفس دما ناب ولدتات كتساقاقر زقباء فولي حلاقة حزب إرترا مخانو قاليتهم 10 سنة معلت سماتات إيرترا وشتها قرط رايزي كونا أو واتساب بزنبرو إيرتراوين ون بلوع الحابنات تذكر دروون أبقى لها قرات بسلفتات شمعان كالم مسنا دوتات نزتا سنين يزخر مدبات تخايد اللوم نزبت حنا حبريتا هبنان فرزقي أو هاهيد والله شويت قبر برهان كتقربوا جوا دبوب السودان كمون دنفرن سان هوزين حبرات منقسات أمريكا زنبرو زيقاتات ببوغنا مابزو ودبو مدب سمعتاتهم بحبن زكيرام أب كتما جوا بستخايدة لعلق لتشح زيقاتات ستاتفون بباند مرشا استمرح سلفن زاد تقالل سنسرعات نغيا سمعتات بزقلتن حدرم نمتكبار بهزب المنقستن سلاسل زلو مدباتن بزنت أبارس نتبابا مسنادو أوتات زمعرقا نيرو أمبسادر إيرترا بريبابليك دبوب السودان يوهانس تخلي ميكائيل أبزس معقل نتنت إيرترا فولي ترجم زلوه حزب إيرترا نممتعن نمعك أبار رنزين واقعي وسلز خفلة كم زخونة تعيسو 10 سنة نز واقازي الناس تنتنه حاجرون مبلتك مبتعو زحد سلا على سلز خونة إيرتراوي أبزلو بوتا بحابن كذكرا مرأي زحبن كم زخونة قليتو أبومبر محبركم إيرتراوين نبرتو جوبان كبابيعنا توهبتم زرعي بوغنو حجر نايتم هيوتم انت حاقرن حزبن بجاز قبر السماتات بو في عيوم تقبر حلافنت كلو زيقا خمسخونا أغنزيبو إذا خمزيلن كلو عب دنفر كولورادو زنبرو زيقاتات نمعت سماتات إيرترا دقوم ترقم مسوات بزفتلو أقبابن سلفش معام بحابن زكيروما بتماساسالي إيرتراوين نبرتو سان هوزي كاليفورنيا نتعلت بلوع الحابنن عم مقسم ميعتن كم زكروا كابتو بطازبت حنا حبريتا أملكيتو كما كان يتب بمقنيات 10 سنة وش نوتان زي الثلاثة زلو زي التفلالين نتفتات أعظم أكلون مقربن مخصقاسن كمون بهلاوي مسنا دوتات زي تقلل نتفتات تسلاسيلهم نتبتاب وكيل إيرينا بينا فسحاتين بيتروس منقز بمقنيات 10 سنة معلت سماتات إيرترا مقربن مخصقاسا قديمو ستتخلا أقرابن كمون بهلاو مسنا دوتات زي تقلل نتفتات تسلاسيلهم بز مسرت أستاذ كل تميت أبلات محبر متحجاز كفل سراويت 85 نبر بعشر شعات سنة أبعدها اللو بستفلي اللمبوتا بسمو من بسم سوات بصوتو من فلستات تخيلهم سواتنا وترو قبل بناي سفرهم زبالة أبو منبر محبر أتطول دبرها محبرهم أبتي بمسرت زغربو حتى زتفقد اللبوتا أستاذ 300 فلسبون كم استغله نمكن خانو دما أدلاي مدلوات تغيرو كم زول حبيرون
ኣባላት ኣብ ዝሃብዎ ርእይቶ ዘሰላሰሎ ንጥፈታት ምስቲ ሰማዕታት ዝኸፈሎ ዋጋ ዝዳረግ ከም ዘይኮነ ብምግላጽ ብህይወት ክሳብ ዘለዉ ንጽዋት ዘቕስን ተግባራት ክፍጽሙን ኣብ መብጽዖም ክጸንዑን ዘለዎም ድልውነት ኣረጋጊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ትሕቲ ጽላል ባህላዊ ጉዳያት ህግደፍ ዝነጥፉ ስነ ጥበበኛታት ብ18 ሰነ ካብ ሜዳ ባሕቲ መስከረም ክሳብ ሃገራዊ ፓርክ ሰማዕታት ናይ እግሪ ጉዕዞ ብምክያድ ኣብቲ ፓርክ ንዝርከብ ኣግራብ ኮስኪሶምን ንፈልስታት ዝኸውን ጎዳጉዲ ኩዒቶምን እቲ ማእቶታዊ ንጥፈታት ምስተዛዘመ ድማ ንኽብሪ ሰማዕታት ዘንጸባርቕን ብተዘክሮ ንድሕሪት ዝመልስን ስነ ጥበባዊ መሰናዶ ኣቕሪቦም ተሳተፍቲ 20 ሰነ ድባብ ናይ ኩለን ዕለታት ምዃና ድሕሪ ምግላጽ ሞሳ ሰማዕታት ብስነ ጥበባዊ ዕዮ ክገልጹ እንከለዉ ልብታቶም ብሓበን ከም ዝመልእ ጠቒሶም እቲ ዘካየድዎ ማእተታዊ ንጥፈታት ድማ ኣካል ናይቲ መላእ ህዝቢ ኤርትራ ንዝኽሪ ሰማዕታቱ በብከባቢኡ ዘሰላስሎ ዘሎ ንጥፈታት ከም ዝኾነ ብሪሆም ብተመሳሳሊ ምምሕዳር ዞባ ማእከል ዝወደቦ ስነ ጥበበኛታትን ስፖርታውያንን ዝተሳተፍዎ ስነ ጥበባዊ መሰናዶ ብ17 ሰነ ምሸት ኣብ መዘናግዒ ማእከል ሃዋኪል ቀሪቡ ብዘይካዚ ኣባላት ፌደሬሽን ቅድድም መኪናን ሞተር ሳይክልን ብወገኖም ሰማዕታትና ልብና ይሰፈሮም ብዝብል ቴማ ብ13 ሰነ ኣብ ከባቢ በለዛ ናይ ምግራብን ምዝላይ ንጥፈታት ከካይዱ እንከለዉ ኣስታት 2000 ኣባላት ሃማደ ዞባ ማእከል ድማ ኣብ ቀጽሪ ሆስፒታል ኦረታ ናይ ጽሬት ወፈራ ኣካይደን ዝኸበርኩም ተዓዘብትና ዝቕጽል ሃገራዊ ዜናታት እዮም ምክትታልን ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ኣድም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ እታው ንብረት ቻይና ዝኸበደ ዝበሎ ተወሳኺ ቀረጽ ከም ዝውስን ብ18 ሰነ ኣጠንቂቖም ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ 200 ቢልዮን ዶላር ዝዋግኦም ኣቑሑት ቻይና ናይ 10 ሚእታዊ ተወሳኺ ቀረጽ ክገብር ከም ዝኽእል ብምጥቃስ ድሮ ክኢላሃት ቁጠባ ሃገሩ ነቲ ንብረት ንምልላይ መምርሒ ሂብዎም ኣሎም ቻይና ትኽተሎ ዘላ ንግዳዊ ፖሊሲታት ንኩባንያታት ሰራሕተኛታትን ሓረስቶትን ሃገሩ ኣብ ሓደጋ የእቱ ከም ዘለዩ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዝወቅስ ቻይና ኣብ ልዕሊኣ ክውሰድ ንዝኽእል ቁጠባዊ ስጉምትታት ተመሳሳሊ መልሰ ግብሪ ከም እትህበሉ ብ19 ሰነ ኣብ ዘውፅኣቶ መግለጺ ኣፍሊጣላ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ዝሓለፈ ሰሙን ኣብ ልዕሊ 50 ቢልዮን ዶላር ዝዋግኦም ኣቑሑት ቻይና ናይ 25 ሚእታዊ ተወሳኺ ቀረጽ ከም ዝወሰነ ዝፍለጥ ኮይኑ ቻይና ብቐጥታ ተመጣጣኒ መልሰ ግብሪ ከም ዝሃበት ጸብጻባት የረድኦም እዚ ስጉምትታት እዚ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዝጸንሐ ንግዳዊ ዘይምቅዳው መሊሱ ዘጋድድ ከም ዝኾነ ክኢላታት ይእምቱ ኣሜሪካን ደቡብ ኮርያን ሰሜን ኮርያ ብዛእተወቶ ውዕል ምስ ትቕየድ ከካይዶ ንዝጸንሐ ሓባራዊ ወተሃደራዊ ልምምዳት ከም ዝውንዝፍኦ ኣፍሊጠን ንሳተን ዝገለጸ ኣብ ዝመጽእ ወርሒ ነሓሰ ከካይዶ ሓሲበን ዝነበራ ናይ ኣየር ባሕርን መሬትን ገዚፍ ወተሃደራዊ ልምምድ ከቋርጾ ድሕሪ ምስምምዐን እዩ እዚ ስጉምቲ እዚ መቐጽልታ ናይቲ ቅልውላው ሓውስ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ዝካየድ ዘሎ ትስፉ ጻዕርታት ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ደቡብ ኮርያ ብ18 ሰነ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሮም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብ12 ሰነ ምስ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ኣብ ዘካይዶ ርክብ ኣሜሪካን ደቡብ ኮርያን ከካይዶ ጸንሐ ወተሃደራዊ መናውራታት ከቋርጾ ምዃነን ምሕባሩ ጸብጻባት ይጠቕሱ ሰሜን ኮርያ ወተሃደራዊ ልምምድ ቀንዲ ጠንቂ ቅልውላው ሓውስ ደሴት ኮርያ ምዃኑ ብምጥቃስ ክቋርጽ ክትጽውዕ ምጽናሓ ይፍለጥ ዝኸበርኩም ተዓዘብትና ንሳዕ ስላለዎ ዜናዊ መሰናዶ ኣብ ተዛዚምሎ ንስለምክትታልኩም እናመስገንኩም ዝተረፉ መደባት ኤርቲቪ ኣሓድቀኩም ብወገነይ በርኹ መዓልቲ سلام كبرى تعذبتنا كم يتنحكم على توزينا سبورتناهم
ዓመታዊ በሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ተወዲቡ ዝካየድ ሻምፒዮን ኤርትራ 2018 22-24 ሰነ ውድድራቱ ከካይድ እዩ እዚ ሓደ ካብ ዓመታዊ መደባት ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኤርትራ ዝኾነ ውድድር ዞባታት ማእከል ዓንሰባ ጋሽባርካን ከሳተፋ ምዃኖም ተሕበር እንከሎ ዞባ ደቡብ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ደቡባዊ ቀይሕ ባሕርን ግና ኣብዚ ውድድር ከም ዘይሳተፋ ተፈሊጡሎም ኣብዚ ውድድር ክለባት ዞባ ማእከል ዝኾና ከም አስፔኮ ኤርተል ሰንበል ደንደን ኤሌክትሮላይት ዓራግ ጋላ ነፍሒ ክሳተፋ እዚያም ዓለማዊ ማሕበር ቅድድም ብሽክለታ ማለት ዩሲአይነት ብዝተሓዘለ ውድድር 22 ሰነ ፀራት ጻዕዳ ክርስቲያን ብዝካየድ ናይ ግዜ ማለት ክሮኖሜተር ውድድር ክፍልም በዚ መሰረት ተቀዳደምቲ ሰዓት 7 ፈረቓን ቅድሚ ቀትሪ ውድድሮም ኣብ ዘሰላሰለሉ ናይ ማእከሎት ደቂ ኣንስትዮ 9 ኪሎ ሜትር ብተመሳሳሊ ደቂ ተባዕትዮ 18 ኪሎ ሜትር ዝርሕቐቱ ናይ ግዜ ውድድሮም ሲዕቦም ከካይዱ ካብ ዝቐፂለን ዳኮርሶ ደቂ ኣንስትዮን ናይ ትሕቲ 23 ዓመት ድማ 18 ኪሎ ሜትር ክሽፍና መደብ ክትሓዘለን ከሎም ኣብ መወዳእታ ድማ ነቲ ኣብ ፀራት ጻዕዳ ክርስቲያን ዝካየድ ናይ ግዜ ውድድር ናይ ዓበይቲ ደቂ ተባዕትዮ ትሕቲ 23 ዓመት ዝዕድሜዮም ብዘካይድዎ ናይ 36 ኪሎ ሜትር ውድድር ድማ ናይ ቀዳሚት መዓልቲ ውድድሩ ክዛዝም እዩ ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኤርትራ 13 ናይ ዕረፍቲ ግዜ ምዃኑ ኣፍሊጡሎም 24 ሰነ ድማ ብናይ ውድድር ጽርግያ ቸርኪቶ ሻምፒዮን ኤርትራ 2018 መጋረጆ ከዓጽዩ ተቀዳድምቲ ድማ ነታ መዓልቲ ኣገዳሲት ውድድር ካብ ጎደና ሓርነት ማለት ሚኒስትሪ ትምህርቲ ክብገስዋ እዮም ሰዓት 7 ቅድሚ ቀትሪ ነዚ ናይ ጽርግያ ውድድር ዝፍልምዎ ድማ 50 ኪሎ ሜትር ማለት 5 ዙርያ ዝሽፍን ርሕቀት ዘካይዳ ናይ ማእከሎት ደቂ ኣንስትዮ እየን ማእከሎት ደቂ ተባዕትዮ 80 ኪሎ ሜትር ማለት 8 ዙርያ ክሽፍኑ እዮም ዳኮርሶ ደቂ ኣንስትዮ 23 ዓመት ድማ 80 ኪሎ ሜትር ማለት 8 ዙርያ ዝርሕቀት ውድድር ዘካይዳ ክኸውናን ከለዋ ከም ናይ ወትሩ ኣብ መወዳእታ ተሰሪዖም ውድድሮም ዘካይዱ ናይ ዓበይቲ ደቂ ተባዕትዮ ትሕቲ 23 ዓመት ድማ 17 ዙርያ ማለት 170 ኪሎ ሜትር ዝሽፍን ርሕቀት ተመዲብሎም ይርከብ እዛ ናይ ጽርግያ ቸርኪቶ ውድድር ሓንቲ ዙርያ 10 ኪሎ ሜትር ዝርሕቀታ ምዃኑ ድማ ሃገራዊ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ኣረዲዮም ክቡራት ተዓዘብትና ዕለታዊ ዜና ስፖርት ኣብ ተዛዚምሎም